سلامة سلام السلام عليكم مرحبا بكم واش راكم بديت كوم دابيتود 5 minutes قبل الوقت واش راكم j'espère que vous allez bien كريمة أبوغا سلام سارة تيما bonjour دينا نور سلامة نادية رنجا واش راكم ça va vous allez bien سوسو أهلا وسهلا هداية bonjour si madame مرحبا بكم مرحبا tous les Algériennes et les Algériens partout dans le monde et nos frères les Tunisiens, les Marocains. Mouna Saïdoun, pardon, bonjour. Rachida, Zahia, Aslama, Fifi, coucou. Fetiha, Nessima, Aslama, Shraki, Annie Djum, bonjour, bonjour. Sissima, alaykoum salam, aslama, ushrakum. Nadia, Rachida, Mamine, Sarah, aslama, Sarah Olivier, ça va? Amel Toudi, bonjour. Essia Ben, Jahida. Oui, de retour à la maison. Ah oui. Bonjour, bonjour Najet. Kaukab Al-Gharb, salam. Salam, salam. Emina, merci beaucoup. Samia. Chami, bonjour. Hassiba. Salam Nessiha, tu vas bien? Aslama, Bnes Bordeaux. Samah, Sherifa. الله يسلمكم شكرا سعاد سارة جيرانيوم جاردن سلام ناس كندا أم مريم سلام حكيمة الله يتوحشكم الخير معوسي والله غير معوسي والله البارح D'ailleurs, bon, le barah, j'avais des trucs à faire et tout ça. Comme Rani Chouya Iyana. هي sans ça, le vendredi, j'évite de faire des lives parce que la connexion في الجزائر ماشي مليحة à cause du حراك et tout. Donc, il vaut mieux نردوها samedi. Au lieu vendredi, samedi. Chantal, Aslama, Mina, Salam. Sarah, Delila, Adila, Alhamdulillah, ولا غير نحمدو ربي ونشكروه الحمد لله إن شاء الله نتوما كاملين راكو بخير. Et à cause enfin pour le tremblement de terre qu'il y a eu à Béjaïa, on est de tout cœur مع ناس بجاية وليز alentours. إن شاء الله سلامات ربي يلطف إن شاء الله وربي يسترنا كاملين. Merci. Bonjour Yanni de Paris Aslama. Salam مرحبا بكم كاملين. Alors il est bientôt 14h في الجزائر.
احنا اليوم ان شاء الله عندنا إسام أسلامة مريم يتوحشك الخير. ماما أنا توحشتكم كاملين sans exception. ستارسبورغ أسلامة فاطمة. Samia Had. Eh voilà, donc j'évite le vendredi. Alaykoum salam, Perle d'Orient, Aslama, Camille, Adia, Dadi, Tété, Aslama. Wallah, ça va, Perle d'Orient, Qolo alhamdoulilah. Wallah, je suis fatiguée, mais alhamdoulilah. Doucement, doucement. Nabila, Aslama, Aslama بناس la Belgique. اليوم راني درت محرمة تاع الترك هذوك تاع تشوفوهم دايوغ في لي فيلم يديروهم محرمات يديروهم غير هكذا ابان هكذا وشعرهم شويه يبان دونك هذه سي ما بيل مير كي ملا اوفير دونك فوالا. اليوم كيما قلت ان شاء الله اون فا فير لو بلا عاشوراء. كاين الناس اللي يعرفوه لو بلا هذا اللي جاو لتركيا وكلاوه. دونك سي ان بلا très bon. C'est un plat, il est très riche, c'est-à-dire عنده فايدة بلي légumes secs et les fruits secs. Samia, merci beaucoup Had, حمالديك merci. Fatiha, Wasila. Wallah غير fatiguée. Wallah غير fatiguée. Je suis vraiment fatiguée, mais on gère. Inch'Allah بالعقل. Aslama bnes Londres. Donc, Yesma, bonjour. Alhamdulillah. Yselmek Sissima. Ysellemkom, merci. Oui, c'est joli. En plus, ce qui est bien, خاطر كاين هذوك كاين سي دو كوتون قماش دو كوتون وكاين اللي مخلط فيه النيلون. انا هذه عجبتني. لا بلوبار اللي عندها سي بون هي قالت لي مسكينه خيري عطاتني هذه وقالت لي خيري فيهم شويه النيلون انا ما نحبهمش. دونك نحب تو سكي كوتون نون سولمون ما تزلقش اي بي مليحه. Donc voilà, on va commencer Inch'Allah le plat tana. Le plat hada, il est très bon, il est très riche, enfin riche, عنده فايدة. صبيحة قاسم عسلامة. Oui, هاد le plat hada, enfin, on peut dire, oui, il peut passer pour un plat, il peut passer pour un dessert, il peut passer pour un سحور في رمضان يسحروا به. Aslama Nas Mustaganem, Faisal. Bonjour Fatima. Donc voilà, il est. Je vais vous le présenter. On fait un comme aller. Oh, il est magnifique. Il est extra. عنده فايدة عجيبة. Voilà. نبداو على بركة الله. بسم الله. Dédé Aslama. Des couleurs, c'est joli, oui. Merci Nadia. Nadia Metref. Merci. Alors. هكذا راكو تشوفوا bien normalement. Khadija, bonjour. Aslama. Shukran. Hassina. Alhamdulillah. والله غنقولوا الحمد لله. Donc voilà, سامحوني لي ماني impossible ماذا بيا نقراكم كاملين نقرا كامل لي ميساج مي معليش. doucement.
دونك فوالا انا كيما كوم جي بريسيزي هدرت واش كاين لي زانغريديون تاع لو بلا عاشوره. دونك فوالا سي ا باز دو نبداو بلي ليغوم ساك. انا كتبت قلت لكم نص كاس حميصه، انا شمختها في الليل، شمختها لافاي نص كاس حميصه شمختها وطيبتها بيان سور بور غاني دو طون. فوالا هايليك هذه راهي طيبه، شوفوا شمختها وطيبتها. جو سوي كونطونت تلاقيت مع حميصه ما شاء الله كيما الحميصه تاعنا هذيك الشابه. شوفوا الحبه الله يبارك، باسكو الحميصه تاع الترك ماشي شابه صغيره بزاف. دونك فوالا الوغ هنا درت نص كاس. نتوما تحبوا تزيدوا تنقصوا في لي ميزور اوكان بروبليم. لاباس عليك اختيتي والله لاباس عليك طهوره ان شاء الله. دونك شوفوا نص كاس حميصه مشمخه، دونك بيان سور تزيد في الفوليوم. نص كاس لوبيا، لوبيا بيضه، لوبيا يابسه نورمال هايليك. تاني شمختها لافاي وطيبتها اليوم الصباح. ما طيبش او بوين وين تتحرحر، صدير يفو فيغ اتونسيون. انا درتها في لاكوكوت مي 10 مينيت حليتها دخلتها الطيابه راهي طيبه تري بيان. شوفوا راهي كيما نقولوا حنا كي الزبده مي ما تتحرحرناش باسكو مازال تزيد الطيب. عندنا لو بلي، لو بلي راهو معروف. لو بلي هذا تاني شمختو في الليل. وشنو درت 2 كيسان ونص باسكو نحب لو بلي في العاشوره. هي نورمالمون بون فوا 2 ولا فوا 3 الحميصه واللوبيا، مي انا كترت. دونك فوالا هذا لو بلي راهو مشمخ مي ما راهوش طايب، دوك نطيبو قدامكم. فيها تاني مشماش اليابس، انا قطعته وخليت حبيبات هادوما سي جوست بور فو مونطري. دوك نزيد نقطعهم. هامليك قطعته دي بيتي كاري. الهرماس مشماش اليابس. عندنا تاني الزبيب، الزبيب الاصفر ولا الكحل سي كون فو فولي. تحبوا ديروا ان جونغ، تحبوا ديروا دو جونغ. هي في الحقيقه عاشوره ترك يا 12 انغريديون. ابري واحد يحب ينقص ماشي مشكل، يا اوكان بروبليم. هاد الاختراع جوستي ما درتهاش افيك 12 انغريديون. دونك فوالا عندنا العينه. هما عندهم هاد العينه صغيره كيكونه، انا نقيتها نحيت لها العظم. اي تري بوتيت، انا عم بالي زبيب او ديبي الوغ كو عينه فيها عظمه وحده هكذا. دونك فوالا العينه. عندنا تاني لي نوازيت. ابري على بالي بلي لي نوازيت بزاف غاليين في بلادنا، تقدروا ما ديروش يا با دو بروبليم. هامليك لي نوازيت غريي ناتور ما فيهم والو. واش عندنا تاني؟ عندنا تاني هاد الزبيب صغير كحل. شوفوا كيش عامل تري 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 بوتي. عندي نص كاس تاع الروز، روز كونكاسي. الوغ ويلا ما صبتوش روز كونكاسي، هذاك الروز الصغير هذاك مينيسكول، باسكو يفو با يبان لنا، يفو يتحرحر يطيب بيان، يفو با يبان في كي نكونوا ناكلوا في عاشوره، يفو با يجي في فمنا. دونك يفو يتحرحر فريمون. ويلا ما كاش روز كونكاسي شويه جوزوه في المولان ان بتي كو اي سايغ ان شاء الله. عندنا الكاوكاو. الكاوكاو سي انديسبونسابل، هذا اللي ما نقدرش نستغناو عنه. الكاوكاو سي دي كاكاوات غريي ناتور ما فيهم والو. الوغ صحاب الكولون انا وحده منهم، الكاوكاو يوجع. الوغ كيسكي فو بون كاين بالك بزاف الناس اللي يعرفوها هاد العفسه هادي. انا قالها لي وليد اختي في الجزائر اي جي با كرو ا 100%. مي فينالمون الوغ هايليك شوفوا الحبه تاع الكاوكاو باش ما توجعناش في الكولون. خليت حبيبات ماشي محلولين باش نوري لكم. الوغ نفتحوا الحبه، فوايي نحلوا الحبه على زوج، نصيبوا هذاك لا تيش تاعها هنا، هذه تنحى بسهوله. شوفوا هايليك. الوغ هذه اللي جايه في النص تاع حبه تاع الكاوكاو هي اللي توجع، هذه هي اللي الفي تري مال.
انا قالتها لي ما بيل مير par connaissance de cause كيما يقولوا en connaissance de cause pardon. دارت هي مسكينه elle a fait 7 opérations تاع الكولون دونك تعرف الحاجه اللي توجع واللي ما توجعش. دونك هي اللي قالت لي كي نفتحوا الحبه تاع الكاوكاو ونصيبوا واحد لاتيش في وسطها يابسه هكذا صغيره هذيك يفو لونلفي سي تو. الوغ نكملوا. راني قلت كامل لي زانغريديون. عندنا عويد واحد تاع القرفه، عندنا القرنفل سي سا قرنفل، كلو جيروفل انا عندي هنا راهم 3 نحطهم من بعد في هكذا في كاسرول نحطهم يغليو شويه ومن بعد هذاك الماء تاعو نرميه في عاشوره. دونك فوالا هذا نحطوه من بعد يغلي. وعندنا بور لا ديكوراسيون عندنا الجوز ما نحطوهش يطيب نديروه من الفوق كونكاسي. عندنا اوسي الرمان. الوغ انا لا بروميير فوا جو فو كاش با انا كي شفت هادوما كي كانوا يطيبوا بون كون شي فونو عندهم لا بروميير فوا كانوا يطيبوا في عاشوره قلت لهم انا سوا نعيط يجيبوا لي كاش ساندويتش باسكو ما جو مانج با سا. من بعد كي العاده جي غوتي سي ان ديليس كرويي موا سي تري تري بون. وكي نسحروا به في رمضان الجوع ما كاش اي بي سا دون دو لينيرجي سي تري بون. دونك فوالا الرمان سي فاكولتاتيف سي بور لا ديكوراسيون سي تو. وعنده فايده بيان سور. ونسحقوا هذه نسيت جي با مونسيوني في لا روسيت قرفه اون بودر تاني من الفوق. Donc voilà, et le sucre évidemment. Alors, ce qui concerne Ashura, il n'y a pas de recette, il n'y a pas de mesure exacte. كل واحد شحال اللي يحب يدير، كل واحد ومقدوره. الماء حنطيبها قدامكم تشوفوني شحال نحط وتشوفوني شحال نزيد وتشوفوني شحال ندير السكر. alors كاين اللي يحبوها حلوه بزاف كاين اللي يحبوها حلوه شويه. on met le sucre et on goûte. voilà. bon je pense que j'ai tout dit. هادو هما لي زانغريديون كامل. وكي نحسبوا هنايا راهم عندي 12 زانغريديون. بسم الله. الوغ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 و 12. دونك حندير عاشوره على قنيها. بسم الله. فوالا حق تشوفوا بالطبع. الوغ في لا مارميت راني حنحط العينه هذيك ونحط هاد الزبيب الصغير هذا باش المريقه تاعنا تقعد بلانش. نحيو لهم الكحوليه. فوالا. et on peut rajouter aussi الزبيب هذا. نحطوهم في الماء يغليو ان مومون. سينو لو كان ما نديروش هكذا المريقه تاعنا تجي كحله. سي لو ميم سيستيم كيما اللحم الحلو. اللحم الحلو يا اخي العينه نشمخوها من قبل نغسلوها ونشمخوها في الماء والماء زهر وشويه سكر. فوالا. الوغ القرنفل راني حطيت هنا 3 نحطهم يغليو ثاني. وفي لا غروند مارميت نزيد ندور شويه. الوغ فوالا لا غروند مارميت نحطو لو بلي افون تو. الوغ او ديبي لا حطينا ما تياد ولا ما بارد معليش. من بعد يسحق لنا يفو نمرقو il faut toujours on rajoute
de l'eau chaude, مسخون. Il faut toujours نزيدو الماء سخون. Et aussi نسحقو مغرفة تاع القهوة صغيرة تاع الملح. فوالا. دوك نستناو كي يغلي الماء، كي يبدا يغلي نرميو نص كاس تاع الرز، نحطوه يطيب تاني معاهم. Voilà, on laisse le riz de côté. Donc voilà. مكاش ما نزيد بيان سور راني نوريلكم. نرجس السلام. ميرسي مريم كارا. نسرين بونجور. ليلى سيدي سلام. Donc voilà. Comme j'ai toujours à chaque fois نقول لكم هاد الهضره ما ندير لكمش حاجه اللي ماشي بنينه، حاجه بنينه سي تري بون. et voilà. alors هذا نسرين ناس bonjour. سلام ليلى سيدي. donc si vous avez des questions Samira Salam, je suis nouvelle et ravie d'être. الله يسلمك مرحبا بك. مساء النور سيمون كوكي وهبة bonjour. C'est la recette d'aujourd'hui, c'est Ashura. C'est un plat où bon حنايا انا كي نديرها ناكلوها العشيه ce soir بلا ما ندير اوكان بلا، هي وحدها تشبع وتقنع وعندها فايده. alors on peut mettre في بلاصه لي نوازيت نقدروا نديروا اللوز، مي الكاوكاو سي اللوز غير شويه برك باسكو الكاوكاو يلي فور يدير لهم كي نديروا حاجه بالكاوكاو ونزيدوا لها كاش حاجه مع الكاوكاو ça vaut pas la peine parce que le goût تاع لي كاكاوات c'est très fort. Bégar, Hassina, on va faire l'Ashura. Ashura, c'est un plat turc. هما هنا في تركيا كيطيبوا عندهم d'ailleurs une marmite spéciale تتباع كبيرة. Vraiment, elle est grande. ويطيبوا بزاف جامي يديروا عاشوره une petite quantité. يديروا كل يوم بزاف باسكو فيها البركة ويخرجوا لي فوازان. هما هادو هما لي ترك هما يديروها في عاشوره ويديروها aussi في سرليام. Moi j'ai la voisine à côté quand j'étais à Ankara اليامات اللي جازو et ben elle pensait مسكينه راني في الدار دونك والله بعثت 3 بول. on est 3 بعثت 3 بول تاع عاشوره. باغي انا اليوم تاني نطيب عاشوره جو دوا ندوق لي فوازان كامل نعطيهم واش كتب ربي. Dalida, Salam Doran, Islam Abna Soran, Camille, bonjour. Oui, si on veut, c'est un plat d'occasion, oui. Et aussi, non, يديروه تاني, يديروه ياكلوه comme un dessert, يتعشاو بها. Voilà, papa, Aslama, Yemna. Donc voilà, c'est يديروها c'est-à-dire في سليام. Voilà. Ah les amandes aussi, les amandes تاني عندهم بنتهم يجوا très bon في باهية بابو Aslama, bonjour. Alors راهو يغلي لنا الماء تاع لو. alors le blé هذا ما يطولش بزاف peut-être une demi-heure peut-être. donc voilà كتب ربي نطيب عاشوره معاكم نتوما c'est la première fois
toujours, c'est ma belle-mère qui dira ou djibali. J'ai pas eu l'occasion de la faire. Et ben voilà. اليوم on va faire ensemble Ashura. Melika, bonjour. Aslama. Merci, merci. Allah يسلمك Mika. Oui, c'est Ashura, oui. Ben, je sais, je suis sûre et certaine que vous allez la faire. Et comme d'habitude, تدعيوا لي بالخير parce qu'elle est très bonne. Et puis ça change. Ça change. Alors, هذا ما نحيهم منا. مازال برك نقطع فوالا العينه والزبيب راهم يغليو هنا. سي بون il faut pas يغليو لنا بزاف غير شويه برك. نزيد لهم 2 minutes ونطفي الفرنو. سي جوست pour enlever هذيك الكحوليه هذيك. الوغ كيما العود تاع القرفه ما نرميوهش درك باسكو يطلق بزاف نرميوه في النص نخليوه يطلق لنا شويه ابري نحيوه. J'aimerais bien goûter. Oui, oui, Sabiha, c'est très bon. Là, c'est très bon. Melika, merci beaucoup. الله يسلمك. Voilà, c'est bon. راه غلا هاد الزبيب هذا. نزيد له غير شويه برك. غلا لنا الماء. دوك نرميو راكم تشوفوا نورمالمون سي بون. نرمي لو ري. الوغ الحاج واش درنا هنا كامل حاجات اللي عندهم فايده. كامل الحاجات اللي حطيناهم هنا يطيبوا عندهم فايده. كل حاجه والفايده تاعها. فوالا هذا سي بون. لا سي شو طاب. Enfin, on n'a pas besoin, c'est juste... Voilà, شوفوا la couleur اللي راهي هذيك الحموريه والكحوليه هذه كامل. On va s'en débarrasser. نصفيها. Alors on sortira et je rince encore. Voilà. Voilà. Donc voilà, alors نقصوا شويه الماء باش يطفي غير الضوء. Moi j'aurais pu نطيب le blé الصباح تاني مع اللوبيا والحميصه et tout, mais je voulais pas. Je voulais pas pour que vous voyez. يمنى واش راكي؟ سافا؟ راكي مليحه بابا؟ الله يسلمكم. Merci beaucoup. Alors, بإذن الله demain inchallah نديرو un plat kebab
aussi magnifique. انا ندير le pain parce que c'est à base de نديرو هذاك le pain اللي درته لكم في quand j'ai fait اسكندر. هذاك le pain رقيق هذاك انا نديرو الصباح le pain pour gagner du temps باش le live يكون قصير. نديرو الصباح comme je l'ai fait قلت لكم مع اسكندر في les lives précédents. انا نديرو ونديرو en même temps في une petite vidéo ونحطها في يوتيوب. نسرين الناس وي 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 لي بون والله. انا قلت لكم نهار داروها داير نهار جيت عندهم لا بروميير فوا داروا عاشوراء ولا لا دوزيام فوا جو بونس. المهم سيتي في العاشوراء كنت عندهم وداروا هاد لو بلا كي شفتهم هكذا يطيبوا ويوجدوا يا يما لوبيا والحميصه مع الكاوكاو والزبيب. مي سي كوا سا؟ قلت لهم نو bon ما قلت لهمش هكذا c'est-à-dire on peut pas les vexer et puis عيب ça se dit pas. مي هدرت في قلبي قلت انا je vais pas manger ça ناكل كاش حاجه اخرى ولا et puis voilà. من بعد faut pas trop parler والله il faut pas trop parler. شويه طاقه سامحوني. من بعد quand j'ai goûté c'est très bon. الله يسلمك ميكا ميرسي بوكو والله essayez là même ماني قلت لكم vous êtes pas obligé ديروا 12 ingrédients يعني c'est vraiment ماشي لازمين. mais انا bien sûr نديرها لكم على اصولها après. بناتي بونجور ميكا من وين انتي؟ انتي سي سور راكي جديده معنا ومرحبا بك. انا راني الجيريان عايشه في الترك ونطيب الذوق تاع تركيا لي سافور دو لا تركي. فوالا سي بون. راهو تلقنا هذاك القرنفل لي كلو د جيروفل راني حطيتهم وغلاو شويه. من بعد نخليهم تاني يزيدوا يتلقوا. من بعد نحط هذا الماء هذا مي ابري ومع القرفه بلا مزيه. دونك نكمل لكم على لو بلا تاع غدوه ان شاء الله. نكمل لكم على لو بلا باردون. الله يسلمكم ميرسي. الوغ كيما قلت لكم لو بان تاع اسكندر هذاك لو بان رقيق هذاك ميم في رمضان مليح مع شريبه الله الله اللي ما يحبش الخبز العالي يلي تري بون. دونك نديرو ان شاء الله في اون بيتيت فيديو نحطها سور يوتيوب والعشيه معاكم. on va faire le plat ensemble. c'est à base de هذا الخبز. لازم هاد لو بان ولازم لا فياند هاشي لو ياغورت لا تومات اكسيتيرا. ابري اللي ما يحبش يدير لا فياند هاشي يدير بولي هاشي اوسي سي بوسيبل. فوالا. انس مرحبا بك مرحبا بك الاخت. bienvenue parmi nous. مرحبا. نسرين شكرا. رشيدة السلامة بنات تونس الله يبارك الله يسلمك الأخت ميرسي شكرا. محمد. Donc voilà, alors demain il y aura 2 lives bi'idnillah. Ça sera le hada kebab, le plat. Plus en bas je vais arrêter le live, on va redémarrer une demi-heure après. نديرو سوتلاتش اللي وريته لكم quand j'étais عند la belle-mère في أنقرة. سوتلاتش c'est un dessert بالرز.
ça ressemble un petit peu للمحلبي تاعنا. Donc انا سوتلات هذا ان شاء الله غدوه ان شاء الله je le partage en deux. نص نخليه ينتكل هكذاك نورمال بارد، ونص نحطوه في ليمون كي va au four ونطيبوه في البان ماري au four pour avoir هذيك يجي comme une crème brûlée. Et si on veut c'est يجي la texture تاعو كيما ريولي. لا حبيبتي لازم نديرو لو بلي. لو بلي راهو كاين ويتباع، هو اصلها بلو بلي. سي انديسبونسابل والله، سي انديسبونسابل. كاين حاجات اللي اون بو سون باسي وكاين حاجات اللي اون بو با. Manel Kadi, c'est gentil, merci beaucoup. شكرا. Yasmina Aïd Hamouda, vous êtes de région en Algérie. Je suis d'Elbiar. Mes parents زايدين في البيار. Après كي نشوفوا جدود بابا الله يذكره بالخير وراهو يشوف وراهو معانا. Son grand-père, non, son père, c'est mon grand-père, Allah yarahmou, il est de Délice, mais côté Kabylie. Ou ma mère, Allah yarhamha, d'Elsia. Mais alors, d'Elsia de souche. Mais je suis d'Elbiar. Malek, alaykoum salam, shukran, merci beaucoup. Vous voyez le blé, il est vraiment indispensable. La sauce tout lina la beda, vous voyez, même pas تشوفوا. Salut Mariam, Ben Merad Shraki. Un grand bonjour à Tata Atika. Je suis ravie. Yisselmek Gigi, merci beaucoup. Shukran Fatma Zohra. Belkasmi, salam. Merci Kali. Shukran. Oui. Oui, même sur la page, quand j'ai posté la recette, j'ai précisé, alors le blé, ou le hmissa, ou le lobia, il faut les tremper dans l'eau la veille. Merci Mariam, merci Mariama. Alors, نقدروا تاني le blé نحطوه في la cocotte. Ebli, oui. Ebli, d'ailleurs, c'est du blé, hein. Oui. بصح normalement كاين في الجزائر واللي راهم عايشين en France, en France, en Europe, vous allez trouver le blé dans les magasins turcs. Bonsoir, Amélia de Tizi Ouzou, marhaba bik, aslama. Mahi, aslama. Zihar, aslamtek. Allah yisselmek, Shahrazad. Choucha, c'est ça? La choucho. Normalement, c'est choucho. Merci beaucoup. Donc voilà, et puis راهم جايينكم وصفات، راهم جايين le محلبي تاع تركيا، القطايف اللي شفتوهم عند في لو ريستورون إرزوروم، كدايف دولماس. Voilà.
Lilia, je suis en train de préparer Ashura turc. Miracle, miracle. Allah yisselmek, merci beaucoup. Nawel, alaykoum salam. Oui, pardon, je vais 2 minutes, samhouni, 2 secondes. Nqolou des bark, il va épingler la chaîne. Partout en Algérie. Donc nous allons comme samhouni, donc je vais vous montrer. Bon, ouais, c'est Boudaï. Ashuré, attendez, Ashurélique, c'est-à-dire il a fait Ashura beaucoup plus. Ashurélique, Boudaï, Donc, Haoulik, il fait chidi. Oui, il dit très dur, il est très dur. شوفوا كيش صغيور. En plus, il est vraiment dur. Yabes. Donc, peut-être que c'est pas pareil. Je sais pas. Wallah ma ala bali. Ah bon, elle est épinglée? هذاك واش قال لي وليدي قلت له non. Eh ben, très bien. Donc voilà. Alors, à chaque fois, il faut remuer, bien sûr. وكي يخلص الماء نمرقو بلو شود. القناة تاعي واسمهم لي سافور دو لا تركيا افيك نزيهة. سلام حبيبتي، واش راكي؟ تيراس فوزية. الحمد لله صافا، نقولوا الحمد لله. Voilà. Et voilà, normalement هكذا. Donc le blé, il est vraiment indispensable. On ne peut pas s'en passer. Après, تحبوا ما ديروش لوبيا، تحبوا ما ديروش الحميصة، تحبوا. Mais أصلها c'est comme ça. Chandris, merci. Mina, salam. Le plat, c'est Ashura. Ashura, c'est un plat turc. À base de blé, pois chiches, haricots blancs, بالقمح. Enfin, c'est du blé, le qamh. Et الحميصة, اللوبيا, الكاوكاو, les noisettes, مكسرات الإنسان يدير واش عنده. Et puis, الهرمس، كاين يقولوا له الهرمس، المشماش اليابس، نقطعوه des petits morceaux en dés. Oui, exactement, on le trempe, oui. Mais c'est juste magnifique. كيما يقولوا أذواق جديدة. Ça change du quotidien. C'est le même blé.
Le blé de Cherchem, oui, normalement. Si c'est du blé, il n'y a pas de problème. Même il a qu'un du blé concassé, ou là, mais il n'y a pas de souci. Aucun problème. Donc voilà, هما هنا les Turcs يديروا هاد le plat كيما قلت لكم من قبل. C'est un plat طيح فيه البركة هما هكذا c'est leur coutume c'est et ويديروه spécialement باش يخرجوا باش يذوقوا les voisins يذوقوا الحباب يذوقوا. Salam Leïla de Paris. Eh ben, c'est moi qui vous remercie, c'est avec un très grand plaisir. Je partage avec vous les plats, les saveurs. Wallah, croyez-moi, c'est avec un très grand plaisir. Voilà. Alors, Inch'Allah, bi'idnillah, peut-être la semaine, ou plus tard la semaine prochaine, une autre page, les plats algériens. Pas algérois, bien sûr, algériens. C'est moi qui vous remercie. Blemzia. على جال رمضان. كما قلت لكم أنا في رمضان mis à part le bourek et parfois quelques plats, je fais les plats. تاع بلادي. Voilà. Voilà, c'est très bon. Patientez, vous allez voir le résultat. Inch'Allah. C'est un délice. Voilà. Inch'Allah, Inch'Allah ya Rabbi, جعلها Inch'Allah ya Rabbi sadaqa jariya. C'est ce qu'on demande. Inch'Allah ya Rabbi. Bonjour Samira Saidi. Hinda Hindu Blemzia, c'est moi qui vous remercie. Nejet, shukran. Amin ya Rabbil Alamin. Javida, chinois bougie. Ah ben voilà. Ah ben voilà. Très bien. Vous voyez, il y a des تشرب, لازم نزيدوا l'eau chaude. Et puis, il faut mélanger, il faut remuer de temps en temps. شوفوا المريقة كيش راهي. Pardon, moi je vais rajouter de l'eau chaude. Il faut toujours نزيدوا الماء سخون. Alors aussi راني حنطيب باسكو بزاف اللي قالوا لي ديري لنا اللوبيا يابسه تاع الترك باللحم. Je vais la faire sur YouTube Inch'Allah هاد la semaine. إلا كتب ربي. باهية merci ma chérie, moi aussi je vous adore, نحبكم كاملين. سلام حبيبة. Louila, c'est ça? Ben. Ce Manel, est-ce que... Oui. Bon, je suis nouvelle, hein, donc طلعت mes lives وطلعت quelques recettes. راني طلعت avant-hier, je pense, le dessert هذاك تاع à base de semoule. J'étais tellement fatiguée. بالخميس, je me rappelle. عيانة. ودرتها, je l'ai fait. D'ailleurs, je ne sais pas si vous avez remarqué, ما سميتهاش même pas. ما سميتهاش même pas بالتركية. Le dessert واسمه إرميك حلواسة, alors que والله ما سميتها. Tellement j'étais
بلا مزية بلا مزية. الوغ عواوش صبار، عواوش أعز الأسامي كوم عايشة سكان كوم ما طونت. شكرا ملك، شكرا، الله يسلمك. امين امين يا رب العالمين، ان شاء الله ربي معنا كاملين. راكو تسمعوا اختاروا يتاقى بحلوله ابان. وي الاذان سي اذان تاع اذان تاع الترك، عندهم الله يبارك الجمعة بارتو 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 بارتو. ما كاشحوا ما تروحوا ما تصيبوش جامع. انا افون جو ديزي ا مون ماري، قلت له ان شاء الله يا ربي جو سويت نسكن في دار قدام الجامع نسمع الاذان، نحب نسمع الاذان، ماشي واحد في الغربه ويزيد ما يسمعش الاذان. دونك الله اكبر بير دوريو تو تافي. اي با قال لي تاكيت با، قال لي ما كاش حومه ما فيهاش جامع كيما كان الحال. سي فغي. دليله سمار عسلامه، ناس ليجيبت، ناس مصر. فوالا هاي شربت لنا كامل الماء، وهذاك لو بلي بدا يطيب الله الله تري بيان. دوك نمرقوها ونزيد نخلوها تغلي شويه ونرميو لو ريست فور ا mesure. Alors concernant le sucre, c'est presque à la fin. نديرو لها السكر. هاوليك البريق اللي شريتو في أنقرة، جي شونجي مون، جو لي شونجي، جيم بوكو، صغير شويه على اللي كان عندي. وكاين تاني هذه عاشوره كاين اللي يديروا لها لي تورك بيان سور. الله يسلمك، شكرا بير دوريون ميرسي. كاين اللي يديروا كومون نابيل سا يا ربي، سوزان حي عليا نسيتو، زرارة هادوك البيوضه واسمهم يخو جوبليي، نسيت اسمه بالروميه وبالعربيه. غران سيزام يا حي سي تري غراف. الجلجلان فوالا. دونك كاين الله يجعل الخير هذا المسيان هذا. دونك فوالا كاين اللي يرميو لها تاني الجلجلان على فان. ما جو بريفير على فان ندير لها مغرفه تاع طحين وبيان طحينه. فوالا دونك نستناو الماء هذا يغلي ونرميو الحميصه، نزيدو اللوبيا ولي فروي سيك. الجلجلان كمان نساوي الجلجلان سي غراف. وي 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 اختيتي وي وي نسيت اسم الجلجلان. دونك انا اوليو نرمي هكذا حفنه تاع الجلجلان، نرمي اون كويير ا سوب دو طحين.
ديما الله يكبر شانك. لازالت البركة. الله غير سي فغي ربي يستر ان شاء الله. سي كوا طحينة؟ طحينة ما شيري سي سا، راهي على يد هايليك. هذه راهي مازال ما حليتهاش، اي جديدة. سي سي لي غران سيزام مولو مرحيين. فوالا بسم الله. alors طحينة c'est ça. alors il faut bien mélanger parce que le concentré تاعها كامل يكون من تحت toujours والزيت تطلع للفوق. donc moi je نرمي لها une cuillère. bon هذه c'est ma touche باسكو هما يديروا ماشي كامل، كاين اللي يرميو شويه دجلان. الوغ اللي ما شافوش مي لايف بريسيدون دجلان باردون طحينه. بون هنا في تركيا واسمو طاحين، مي في بلادنا مكتوب طحينه جو بونس. دونك فوالا طحينه افيك لو بيكميز بالعربيه واسمو الرب. الرب alors c'est le Aïcha Soukan, tu peux m'aider خديتي. c'est le, si on veut, le concentré تاع العنب. il est sucré, il est très bon pour la santé. ياكلوه هاد لو ميلانج هذا في تركيا، ياكلوه في لو بتي ديجوني، ياكلوه في لي تارتين. c'est un délice. et puis مليح للسعلة، مليح لا ريسبيراسيون، مليح البلاد كيما l'Europe en général. alors là الكندا وكامل وين بلاد البرد، واحد ياكلو هذا مع الصباح ça réchauffe et c'est très bon. العنب عصير non pas عصير non il est هذا اللي حليته non شي محلول ثاني. كنشوف إلا عندي، إلا مازال عندي في الفريجيدير محلول. وي هاوليك بلا ما نحل هادي هاوليك. alors c'est du raisin hello, il dit sucré, bien sucré, parce que le nectar de raisin, choukran, merci Rtiti. Le nectar de raisin, exactement. Le nectar بالعربية le nectar بالعربية المهم. donc voilà تاع العنب. comme طحين صامت il est pas sucré وهذا il est bien sucré. on fait le mélange وكل واحد يخلط كيما يحب. اللي يحبو حلو بزاف يدير هذا بزاف، اللي يحب شويه دونك يدير طحين ويدير ان تو بتي بو دو نيكتار دو ريزان. الرب رب او بيان بالتركيه بيكميز. فوالا مي زامي مستحضر الرب. فوالا oui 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 c'est très bon pour tout. même اللي عندهم الكراجم يديروا السمك ويديروا هذا والقارص سي تري بون. هذا والسمك والقارص سي سوكولون سي افيكاس بور السعله بور الكراجم بور سون الواحد بلا ما يشرب لي زانتيبيوتيك. دونك فوالا نوليو العاشوره دوكا تاعنا راه غلا، راه غلا الماء، نرميو اللوبيا. شوفوا نرميو اللوبيا، نزيدو نرميو الحميصه. الوغ
نعاود نقول اللوبيا والحميصه شمختهم لافي وطيبتهم الصباح، فاليوم الصباح طيبتهم ماشي حتى وين يتحرحروا حتى وي سوسو منال وي سا دون دو لينيرجي تو افي دونك حتى وين طابو ماشي دخلتهم الطيابه مي طابو تري بيان فوالا. دونك فوالا كاسكون راجوت دركا نخليوهم هادو ما يزيدو يطيبوا. ومن بعد انا نحيت على كل حال القشور بصح يفو كوميم نيتوايي الحاله ما نخليوش هادوك القشور. بيان سور القشور تاع اللوبيا تاع انا كي كنت نطيب في اللوبيا طيبتها وحدها والحميصه طيبتها وحدها. بيان سور نخليوهم كي يغليو نحيو كامل مور ما نغسلوهم بالطبع نحيو كامل ديك الرغوه هذيك. وي كوثر عسلامه شفتي. دونك نحيو الرغوه هذه كامل تاعهم باش ما ديرناش لي غاز ومن بعد نخليوها طيب تري بيان. ابري نصفيوها ونزيدو تاني نشللوهم بيان بلو شود نزيدو نشللوهم بالطبع بالماء سخون بور ايفيتي لي غاز باش ما يجيوناش لي غاز. دونك فوالا باش ما يوجعوناش في الكولون. فوالا بارفي. الوغ شوفوا هذاك الروز هذا كامل ومازال يزيد يكمل يطيب ومازال يكمل يتحرحر. شوفوا راهو غير لو بلي برك تري بيان. انا جوري بو نطيب هادوما في لاكوكوت مي جي بريفيري نطيب قدامكم كوم سا. Le nectar en arabe, c'est el-rahiq. El-rahiq. Voilà. Merci. Merci, Semia Had. Ah oui, c'est très bon. Robe à les dates. Ah oui, c'est excellent. Ben oui, on peut aussi le mélanger. Mal, tahin, tani, c'est très très bon. L'Alia Abed, merci ma chérie. Sam Fleurette, on est en train de faire Ashura turc à base de blé. Alors فيها le blé, فيها les pois chiches, حميصة, l'haricot blanc, لوبيا البيضاء, لوبيا اليابسة هادوما كامل مشمخين في الليل وحطيناهم يطيبوا avec accompagné بالمكسرات مشماش يابس الهرماس زبيب العينة لي نوازيت كاوكاو. دونك فوالا هذا هو le plat ou le dessert Ashura. C'est très bon. Alia Abed, merci beaucoup, c'est très gentil. نزيد نوجد تاني لو شود. مانيفيكا هي. شوفوا والله العظيم غير
C'est un délice. La belle, je sais que vous allez la faire. J'en doute pas. Oui, c'est une pâte de raisin. C'est pas le nectar. J'ai vu quand on le prépare à Médéa. Je sais pas. Je sais pas. Mais هو يجي ما يجيش عاقد بزاف, يجي liquide. Mais même si c'est pas le nectar, c'est à peu près pareil. C'est à peu près kiff kiff. بالخف تشرب بالخف. سابحة. alors ميري انتي شكرا بارك الله فيك ميري. سابحة بونجور, وهبة بونجور, دليلة هذيك الكفتة هذيك الكفتة. J'ai pas compris. Bena. Désolée. Alors, les messages. Merci Sabeha, shukran. Ben oui, c'est-à-dire que c'est vrai que c'est des goûts à la kulli hal, mais je peux pas partager avec vous qui m'a قلت لكم ما رانيش في la télévision, راني في داري نطيب. Donc الماكله اللي طيب on est obligé de la manger, donc il faut que ça soit bon. الانسان ياكل. زهية نايت شريف, الله يبارك, ما شاء الله, c'est bien. Alors, Ashura, il faut remuer. Nassima Ilham. Désolée. Très bien. وكيف احنا بلادنا بلاد التمر. Alors, تشخشوخة. Ashura. On peut aussi mettre les maïdirj par exemple, ou bien on peut mettre تاني bon الهرمس. كاين اللي ما يحبش الهرمس يدير الكرموز تاني, c'est un délice aussi. La dernière fois ma belle-mère تاني دارتها بالكرموز وقطعتها هكذا صغيره, قطعته بلوتو صغير, des petits morceaux. تاني يديروا الكرموز, donc c'est très bon. كنت تضحكوا على التختوخه. ايه راهي في بالي تختوخه, خاطر راهي في بالي. نزيدو تاني الماء. On va encore remuer. Donc يغلي لنا هذا الماء ونرميو le reste. Camilla, bonjour. Sabrina, Sabira, pardon, s'il vous plaît. C'est quoi le menu? C'est Ashura turc. Si madame الله يشهدك في الجنة, pardon ma chérie. على واه بصح Ashura مازال ما طابتش. On le prépare nous aussi. Très bien, parfait. Et donc moi en Algérie je connaissais pas ce plat حتى جيت للترك. حنا enfin في la famille تاعي ما نعرفوش هذا le plat. Oui, c'est très bon, c'est très bon.
سابغة حمادي راني ندير في عاشوراء تاع تركيا. لو بلا هذا ولا لو ديسير il est très bon. Donc voilà. Inch'Allah Sonia, Inch'Allah. Inch'Allah. الوغ دركا نرميو العويد تاع القرفه هاوليك نزيد رميت يا اخي مقبل لي كلو جيروفل درت 3 خليتهم يغليو في الماء فوالا هاوليك ونزيدو تاني نراجوت كوا نزيدو الهرمس بليتو نخليوه يغلي شويه صافي نزيد نمس لو بلي لا سي شو très bien بصح مازال يزيد. الوغ il faut pas الانسان يتقلق لها لازم لو بلي يطيب très très bien. بون اللوبيا والحميصه راهم طايبين راهم très bien طابوا كيما يلزم الحال. لي بوا شيش اوسي انا حطيتهم طايبين دونك بارفي بور لي بوا شيش اوسي. نستناو يغلي الماء et ونرميو. Anissa, bonjour, je viens juste de voir. Ah ben je vois pas bien. Merci Anissa. Je suis en train de préparer Ashura. C'est un plat succulent turc. Alors de préférence واحد يديرها في une marmite تكون ثقيله شويه ou bien الا كانت la marmite خفيفه il faut remuer très souvent. Lina Fata Aslama. Désolée, طلعوا les messages. Pourquoi on l'appelle Ashura? Ben le plat هذا يديروه في عاشوراء. أصله يديروه في عاشوراء. Moi quand j'ai demandé ma belle-mère قلت لها علاش قالت لي باسكو طيح فيه بون هي عندها واحد العفسه كاين 12 ائمه جو سي با كوا بون كاين اللي يشوفوها هكذا دو سيت مانيير وهي سي يديروها في عاشوراء باسكو تقول لك كي نديروها في الدار راكم تعرفوا ناس بكري ils ont leur c'est leur coutume c'est leur تقول لك كي نديروها في الدار طيح البركه et surtout هما لو بوت تاعهم يديروها باش يذوقوا les voisins les amis الحباب la famille bien sûr اللي ما يكونوش بعاد يذوقوهم. كيما انا هدرت مقبل quand j'étais à Ankara la semaine dernière ma voisine هذه اللي en face طيبت elle pensait que on était là مسكينه بعثت 3 بول تاع عاشوراء كيما انايا اليوم تاني اوسي جو نمد لي فوازان دونك فوالا هنا راهو غلى الماء دوكا نرميو الزبيب والعينه يا دو جونغ دو زبيب الابيض تاع الاصفر هذا وواحد اخر صغيور هاوليك اللي ما شافوش مقبل. الوغ هادوما غليتهم وحدهم في الماء باش ما يكحلوليش لا صوص باش المريقه تقعد
être clair. Alors, انا درت ان بول دو تو. وانتوما تحبوا تنقصوا تحبوا تزيدوا سي ا فو دو فوار. باش تزيدوا ما شكيتش تخافوا. La première fois ça fait peur de faire une grande quantité. Donc ديروا par petite quantité. هاي بدات تبان بدات تبان. نزيدو نرميو الهرماس. الوغ يجوا واحد لي كولور فيها شحال شابين. شوف je sais pas si vous voyez. Ça sent bon. بركة مع الكبار وكانت الناس كل شيء. Oui. Ah oui, ah oui, moi aussi, moi j'adore. أنا ملي كنت في الجزائر نحب ندوق. Moi j'adore. Et c'est bien, que ça soit في رمضان ولا في سر الأيام ولا. Alors نستناوهم يغليو ومن بعد نرميو le sucre ونخليوه يغلي et on va goûter et on va goûter et on va goûter. C'est quoi le Hermès? C'est المشماش اليابس. المشماش اليابس اللي نديروه في الحملة حلو. Alors on peut aussi mettre العينة. هذه عينة هذه اللي حطيتها انايا الكبيرة هذه شوية. وشنو لي بوتيت هايليك. لي بوتيت minuscules. Donc المشماش اليابس ولا l'abricot sec ولا voilà, abricot sec exactement. Merci, شكون قال لي بصحتك لو تي. دينيا c'est ça. دينيا. عليه بسم الله. انا حندير كاس كبير كيما قلت لكم عاشوراء. وي اختيتي لي زابريكو سيشي تو تافي. عاشوراء ما عندهاش دي ميزور. هاد لو بلا هذا ما عندوش دي ميزور اكزاكت. Ça dépend la quantité اللي ديروا نتوما. كاين اللي يديروا une très grande quantité, كاين اللي يديروا une toute petite quantité. Vous voyez. Donc c'est sucré salé. سالي نو ما يجيناش كامل لو تاع الملح. سي ليجيرمون. انا حطيت مغرفه تاع القهوه في هاد لا كونتيتي كامله. مغرفه تاع قهوه تاع لاتاي مي الوغ لي بيتيت كويير. دونك لو سكر ديرو بالكاس ودوقو. فوالا بسم الله. انا ان شاء الله ما نزيدش نورمالمون et on va goûter. Tania Abdel, bonjour, Aslama. Alors, Faliza, Faz, je l'ai goûté. Déjà, c'est succulent. Ah ben voilà. Zia عندي شاهدة معايا. نسيمة إلهام. Oui, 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 oui. Tout à fait, oui. وردة طالب bonjour, ça va الحمد لله نحمد ربي. Alors نستناوها تغلي pour que je goûte على le sucre.
نوجد مغرف. Oui, si on veut, c'est un dessert sucré, oui. تتكل بعد العشاء فكي نتعشاو une petite soupe légère avec une salade ولا هذه واحد يزيد ياكلها في الليل ou bien في السحور في رمضان كي نكرهو من المسفوف فيتو كسكسو بالزبيب نديرو عاشوره سي بون. Non, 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 pas كيما المحلبي du tout. المحلبي je vais le faire Inch'Allah هاد la semaine. Alors راني نستنى فيها باك تغلي باش je goûte. Alors c'est bon, moi je rajoute pas le main, راني درت السكر et tout ça. ما تجيش ميها بزاف، alors المريقه تاعها تجي خويتره. Oui, c'est très bon, والله c'est très bon في رمضان. انا كيما قلت لكم ماشي معويدين نديرها باسكو كون جيتي à Ankara c'était ma belle-mère مسكينه طيب وتبعت لي لي غروند بواط هذوك ونحط في الفريجيدير ونجبد نحطو في لي بول. Alors تنتكل si vous voulez la réchauffer au micro-ondes, sinon خلوها bien sûr في الفريجيدير وحطوه فرغوا في لي بول. تولي une température ambiante. خلوهم في الكوزينه un moment et après on mange. Voilà. Alors voilà, راهي تغلي. Moi je vais goûter le sucre. بسم الله. والله غير نستعرف بروحي. C'est la première fois. Mais le sucre jette ce qu'il faut. Peut-être que je vais rajouter un tout petit peu. Mais والله غير كيما نحبها انا pas trop sucré. Mais après peut-être que je vais rajouter un peu. نزيد نخليها تغلي. Alors, ce qui concerne le cacao ou les noisettes, c'est à la fin. نحطوهم ونطفيو الفرن. On n'a pas besoin يغليو. Oui, oui, si on veut, c'est un dessert turc, tout à fait. C'est un dessert, oui. Et turc, bien sûr. Alors, القرفة سي بون. العود تاع القرفة نحيوه. هاو طلق تري بيان. هذيك لا كولور مريقه جاتني خوخي. تاتا مفيده بونجور عسلامه مرحبا بك. يا با دو بروبليم. نعاود في خاطرك نعاود. جو في ريبيتي aucun problème. Alors, je vais goûter une deuxième fois. Non, c'est la cuillère. Bismillah. Ouh là là, qu'est-ce que c'est bon. نزيد لها كمان شويه سكر. انا نحب شويه انا ما نحبش السكر مي كمان جو راجوت ان بو. بسم الله. فوالا زدت لها نص كاس. Alors نخليو هذا لو سكر، نخليو هذا لو سكر يذوب. اي والله غير سي تري بون. والله العظيم غير نعمه كبيره.
دينية سامحوني ديزولي ولا شاهدكم مي شو اوبليجي كيف نديرو شو اوبليجي نطيب. Je fais ma chérie qui m'a dit Chaki Taïbi Tata, c'est Mimi Sarah. Je suis en train de faire une deuxième fois que tu as dit Ashura turc, turc bien sûr. Voilà. Alors المريقة كيما يحب الخاطر. استناو دقيقة ولا غير je vais vous avancer un petit peu باش تشوفوا بالطبع. Voilà. Voilà. Alors شوفوا كيش راهي المريقة راهي خوخي. Elle est claire ما كحلتليش. شوفوا. نوريكم بالك avec la cuillère هذه. شوفوا كيفاش تجي عويقده تجي خطره. اي بي اتونسيون كي تبرد تزيد تختار لنا شويه. اي parfois on rajoute de l'eau bouillie. on rajoute الماء. بون عاشوره تاعنا راهي طابت. C'est bon, le sucre, مانيش نحس به راهو داب لنا très bien. Alors, on va encore goûter. مريقة بسم الله. Ouh là là, ouh là là, ouh là là, ouh là là. C'est très bon. Donc, نطفي الفرن. نرمي. Bon, هنا راهي il fallait ندير une marmite plus grande. Donc, les noisettes, c'est trop, c'est beaucoup. Voilà. Parce que alors, je rajoute aussi les cacahuètes. ما تنساوش تنحيو الكاوكاو bien sûr comment dirais-je nature ما فيه والو grillé. نحيت له هذيك اللي تجي هنا في الوسط على جال باش ما توجعش في سحاب الكولون. دونك فوالا. نزيدو نرميو الكاوكاو. ميم الكاوكاو صافي ترو صافي ترو باسكو راهي بزاف. دونك فوالا. دونك فوالا. ولا لا ولا لا ولا لا ولا لا. الوغ تخلط لنا الحميصه مع لي نوازيت. سي بريسك كيف كيف. دونك راني قلت لكم لي نوازيت ماشي لازمين باسكو يا لي كاكاوات ميم اللوزه تقدروا ديروها غير بالكاوكاو سا سوفي باسكو الكاوكاو il est très fort. بون العاشوره تاعنا راهي طابت très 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 bien. Maintenant c'est le dressage. Alors, تتسربى dans des bols. دي بول نورمال ولا ميم طيسان تاع الشوربه يكونوا صغيورين اوكان بروبليم. باردون جو في شيرشي لا لوش. جيب الغراف. بسم الله. alors نحطو من كلش بيان سور. كنت تشوفوا ياك شوفوا المريقه كيش راهي كوم شغل كوم جولي هكذا خفيفه. فوالا. دركا نحطو راهي يبارك ما شاء الله. alors maintenant
avant tout نحطو قريفه دونك ديروا كيما تحبوا. اللي يحب بزاف يدير بزاف، سي بون. القرفه سي تري بون بور سورتو بور لي ديابيتيك، واللي يحب شويه يدير شويه. بون الجوز انا درت هكذا، مي نورمالمون الجوز يجي هكذا كونكاسي. ونزيدو لا توش فينال. باردون جي با مي طاحين، كواكو سي فاكولتاتيف ماشي لازم، بصح ولا غير ندير شويه خير راكم تشوفوا. فوالا درت مغرف تاع العشاء. الوغ هادي سي ما توش، باسكو هما يديروا جلجلان، كاين يديروا الجلجلان يرميوه في هكذا محمص يديروه. موا جي مي طاحين سي لا ميم شوز. دونك فوالا. ونزيدو الرمان. الوغ الرمان بون هذا حلو مليح، ميم الا كان قويرص ça fait un équilibre magnifique. donc voilà هايليك عاشوراء تاعنا. وعلاش لي ميساج راهم بلوكي؟ فوالا. pardon. donc voilà هذه هي عاشوراء. c'est un délice, croyez-moi. ولا لا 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 واحد الريحه، ريحه القرفه وهاد لي فروي سيك، الكاوكاو، بون لي نوازيت ما عندهم حتى ريحه، فواحد ياكلهم باش تجينا البنه. مي الكاوكاو سي تري بون مع مع لي كلو دو جيروفل، مع القرفه، مع كامل. دونك فوالا هذه هي. ان شاء الله نتمنى ان شاء الله ديروها في اقرب وقت. essayez une petite quantité، جربوا une petite quantité et puis وشوفوا ذوقوها وشوفوا. تاتا مفيدة، merci beaucoup، merci. donc essayez لا ديروها و كلوا vous goûtez. y a pas de raison ما تعجبكمش، c'est impossible. تبعوا برك exactement كيفاش درتها، vous allez la réussir، تجيكم ما شاء الله. donc voilà. je suis contente درتها la première fois معاكم، لا غير سهله، c'est pas sorcier du tout، ما فيها والو. alors les grenades de la Turquie sont pas bons. écoutez les grenades partout dans le monde كاين الملاح وكاين اللي ماشي ملاح، فيهم واحد العفسه كاين اللي يعرفوا لهم، هادو ما ولا غير يسون بون. عييت نشري الرمان ماشي بنين قارص، الوغ نروح نعصرو، وعييت دي فوا نشري سوكولون. هذا جو لي غوتي il est très bon. il est très bon، légèrement قويرص à peine mais il est très bon. voilà exactement شكون اللي قالها؟ سي ساميه exactement، ماشي حاجه واعره كامل. vous suivez les étapes de A à Z et vous allez la réussir et vous allez adorer. وبربي ان شاء الله تدعوا لي بالخير.
Donc voilà. Alors rapidement, je vais vous redonner la recette très rapidement pour les gens les Hadawin Djaw, pour spécialement Ayman, Tata Moufida. Alors, عندنا ديروا par petite quantité. Nessima Answer, merci. Merci وشهيدكم في الجنة. Donc voilà, les Hadawin Djaw, نقول لكم la recette rapidement. انا درت نص كاس بون اللوبيا والحميصه ما درتش بزاف، درت انا بوكو بلوس دي بول هكذا كيما هادوما تاع لي فروي ساك اكسيتيرا. سي كاميم بوكو. ابري تقدروا ديروا نتوما هادوك لي بول تاع الفلان صغيورين هكذا، شويه اكثر من هادو دونك فوالا. الوغ عندنا شويه نص كاس حميصه شمختها لافاي، نص كاس لوبيا بيضه شمختها لافاي، كوكو غنيه عسلامه. عندنا نوري لك عاشوره غنيه الى هذا وين جيتي. Et viens ma chérie, avec un très grand plaisir. Tu viens ندوقك انتي و les enfants. دونك عندنا اللوبيا، عندنا الحميصه نص كاس، وعندنا لو بلي. انا درت 2 كيسان ونص شمختهم لافاي. اليوم صباح طيبت الحميصه وحدها 10 مينوت في الكوكوطه، طيبت اللوبيا وحدها بيان سور، نحيت الرغوه ومن بعد جي رانسي تري بيان، وطيبت تاني سي تو لو بلي مشمخ لافاي. من بعد واش وجدت واش فيها كامل لي زانغريديون. انا درتها على قنيها، درت 12 انغريديون. دونك درت المشماش اليابس الهرماس، درت الزبيب الاصفر والكحل، درت العينه ديك الصغيره، درت الكاوكاو، درت لي نوازيت، لو بلي، لوبيا، حميصه. Le 10e c'est Romaine, le 11e c'est 12. De toute façon تعاودوا تشوفوا اللايف وتشوفوا. Et au fait aussi je vais vous poster درت une petite vidéo تاع les ingrédients كامل اللي في العاشوره، دونك تعاودوا تشوفوها. Après on va commencer par le blé والرز. عندي نص كاس تاع لو ري. Oui. دونك نحكمو اون مارميت، نحطو الروز، نحطو لو بلي اللي شمخناه لافاي، نحطوه مع نص كاس روز، نخليوه يغلي مع مغرفه تاع قهوه تاع الملح، نخليوهم يغليو يطيبوا. وي لو ري فكرتو. دونك نخليوهم يغليو يطيبوا تري بيان، ومن بعد نمرقوا اشاك فوا بالماء سخون. chaque fois نمرقوا بالماء سخون. كي نشوفوا لو بلي تاعنا طاب سي بون، الوغ نرميو نديرو عود تاع القرفه، نديرو لي كلو جيروفل 2 ولا 3 في كاسرونه ابار، نحطوهم يغليو، نزيدو نمرقو واحد 10 مينوت باردون، نزيدو نرميو هذاك الماء تاع لي كلو جيروفل، نرميوهم في العشو في لاصوص مع لو بلي تو سا، ونزيدو نمرقو. من بعد نرميو المشماش يابس، ونرميو الزبيب الكحل توسا نكونو غليناهم من قبل في الماء وحدهم باش ما تجيناش لاصوص كحله. نزيدو نرميوهم. ابري الا فان نزيدو السكر، ومن بعد نحيو داك العود تاع القرفه، اي نرميو لي واش عندنا مكسرات، كاوكاو ولا لوز ولا جوز، نو جوز سي على فان، ولا لي نوازيت، واش عندنا نزيدو نرميو افور يا مزيور. رانا نمرقو، رانا نشوفو، ونزيدو لو سكر على فان، نديرو لو سكر اي اون غوت او ميم طون. ابري لو دريساج نفرغو، ونزيدو شويه جوز كونكاسي، قرفه بودر، وشويه حبيبه رمان باسكو سي بون رمان. اي نو سي با غرا دو تو، سي با غرا. وي راني قلت لو سيل مغرفه تاع قهوه نحطوها طيب، مع كي نحطو لو بلي يطيب نرميو مغرفه صغيره تاع قهوه تاع الملح.
Donc voilà, et vous allez revisionner le live, تعاودوا تشوفوا كامل les étapes, ou la recette elle est postée sur la page, et aussi je vais poster une vidéo les filميتها صباح filmit كامل les ingrédients. Donc voilà, c'est très simple. وهايليك عاشوراء تاعنا. D'accord mes amis, ça se mange tiède, chaud non. ما تنتكش سخونه. On va pas l'apprécier سخونه. باردة من الفريجيدير نو. دونك حنا واش نديرو؟ نفرغو بيان سور كي تبرد تو سا ناكلو واش ناكلو. كي تقعد لنا نحطوها في الفريجيدير، نتجبدو لو لوندومان ولا لو سور لوندومان، سا سكونسيرف يا اوكان بروبليم. نتجبدو نفرغو دون دي بول ولا نفرغو ونخلوها تسخن شويه. Si vous voulez réchauffer légèrement au micro-ondes, aucun problème. Sinon, vous la laissez dans la cuisine ou là, température, dans une température ambiante, تدفى شويه et on la mange. الله يسلمكم. Donc voilà. Oula, ça fait du bien hein, de s'asseoir. Oula, c'est très bon, oui. Rani, t'as déjà goûté ou pas? الله يسلمكم الله يسلمكم. شكرا, merci beaucoup. Donc بربي ان شاء الله demain. Désolée, c'est pas évident. واحد يطيب ويقرا لي ميساج نعاود نقراهم كاملين من بعد. Donc ان شاء الله نتمنى vous allez essayer cette recette, طيبوها وتاكلوها بالصحه والهنا والعافيه ان شاء الله. Alors, demain, bihawlillah, وإلا كتب ربي رانا, on va faire un live. Je vais vous dire à quelle heure exactement pour faire le plat kebab. Et puis, ونزيدو من بعد نكوبي ونعاود ندير لكم سوتلاتش. La crème, le riz au lait si on veut. Voilà. Donc voilà, Delila Abdoum de Paris, coucou. Allah يسلمكم, c'est avec un grand plaisir. Je vous remercie. يعطيكم الصحة كاملين. ونقول لكم merci merci merci. نقول لكم إن شاء الله في الملتقى بحول الله. شاناز كبيدة يسلمك حبيبة يسلمك. Merci. Merci beaucoup. Alors je vous dis à demain إن شاء الله بحول الله. Je vous embrasse tous. مع السلامة في أمان الله.